بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 8 محرم الحرام، 27 جولائی، 12 ساوݨ، خمیس دی ݙینہوار۔ ممتاز طارق ہک دفعہ ولا وکھری ڳالھ دے نال حاضر ہے۔ امید کریندا کھڑاں تساں سارے میرے بھرا ٹھیک ہوسو۔ کل اساں راجن پور انسیڈنٹ دے اتے ویڈیو بݨائی ہئی۔ میکوں اے ݙیکھ کے ٻہوں خوشی تھیندی ہے کہ اساں پورے پاکستان دے لوگ آپس دے وچ جڑے ہوئے ہوں۔ پاکستان پورا ساݙا گھر ہے، کہیں جاہ دے اتے وی کوئی حادثہ تھیوے تاں اساں اوں ݙکھ کوں محسوس کریندوں۔ تساں اپݨے کمنٹس دے وچ جیڑھا ہمدردی اور ݙکھ دا اظہار کیتے، یقیناً او اگر ورثا اچوں کوئی ݙیکھسی، تہاݙے ݙکھ اور ہمدردی دے اظہار کوں پسند کیتا ویسی۔ میں محرم الحرام دے ایں عظیم ݙینہہ دے صدقے اللہ تبارک و تعالیٰ کنے دعا گو ہاں کہ انہیں مرحومین دی تلاش واسطے جیڑھا ریسکیو آپریشن تھیندا پئے، ایندے وچ اللہ کامیاب کرے، تاکہ پچھوں جیڑھے تانگھ دے وچ ٻیٹھن اپݨے سڄݨیں دی، انہیں کوں انہاں دے اجسام ملن، انہیں کوں عزت اور حرمت، احترام دے نال اپݨے ہتھیں نال دفنا سڳن۔ اللہ تبارک و تعالیٰ انہیں دی مغفرت فرماوے، ورثا کوں صبر جمیل عطا کرے اور اللہ آئندہ ایسے حادثات کنے محفوظ رکھے۔ ٻی ڳالھ ہے، دوست کمنٹس دے وچ ݙسیندن، محرم شریف دے حوالے نال تساں اپݨی ویڈیوز دے وچ شان اہل بیت بیان کیتی کرو۔ میں گزارش کراں کہ شان اہل بیت ہک اتنی عظیم اور حساس سبجیکٹ ہے کہ میں کم از کم اے سمجھینداں نہ میکوں اتنی علم ہے اور نہ میݙا اتنی منہ ہے کہ جیندے وچوں میں انصاف کر سڳاں انہاں دی شان بیان کریندے ہوئے۔ اساݙی جان اہل بیت واسطے قربان، اساں انہاں دا احترام کریندے ہیں۔ انہاں دے صدقے میݙا خیال ہے ایں دنیا دے اتے جیڑھا کجھ ہے اساکوں دستیاب ہے، میسر ہے۔ اللہ تبارک و تعالیٰ انہاں ہستیاں دے صدقے اساکوں عطا وی کریندا پئے، ݙیندا وی پئے، اور اساکوں کوئی شرم محسوس نہیں تھیندی انہاں دا صدقہ اللہ تعالیٰ کنوں کوئی چیز منگݨ دے وچ۔ جیویں میں تہاکوں ݙسائے، 6 محرم الحرام کوں یزیدی لشکر دے سپاہیاں نے دریائے فرات دے اتے قبضہ کر کے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اور انہاں دے دوستیں واسطے پاݨی دے اتے مکمل طور تے پابندی لا ݙتی ہے۔ 7 دا ݙینہوار گزرے، 8 کوں پاݨی دی طلب شدید تھی ڳئی ہے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپݨے جاں نثاریں وچوں 20 تکڑے آدمی ڳول کے بھیجن کہ تساں کہیں طرح دریا دے اتوں پاݨی گھن کے آؤ۔ مورخین ایندی تعداد کوں مختلف لکھدن، بعض 15 مشکاں لکھدن، بعض 20 اور بعض 25۔ 20 البتہ کامن ہے، 20 پاݨی دیاں مشکاں گھن آوݨ وچ کامیاب تھی ڳئن، لیکن پاݨی دی طلب اتنی زیادہ ہئی کہ او قلیل پاݨی کتنی دیر چلݨا ہا۔ حضرت امام حسین نے اپݨے دوستیں کوں حکم ݙتے کہ تساں اتھیں کنویں کھودو، گڑھے کھودو، جنہاں دے وچوں پاݨی انشاءاللہ نکل آسی۔ ݙسایا اے ویندے کہ انہیں جیڑھے ویلے پاݨی کھودے، ایں ساری ایکٹیویٹی کوں دشمن دی فوج دے سپاہی وی ݙیہدے کھڑے ہن، آبزرو کریندے کھڑے ہن۔ پاݨی بعض جاہیں دے اتے نکل آئے، لیکن اونکوں حاصل کرݨ کنے پہلے یزیدی سپاہیاں نے آ کے اونکوں بند کر ݙتے۔ ایویں مختلف کوششاں ݙسایاں ویندن اور چار کنویں کھودݨ دا ذکر تاریخ وچ ملدے، اوندے وچوں پاݨی وی نکتھے، لیکن حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے لوگ اوندے وچوں پاݨی حاصل نہ ہن کر سڳدے، کیونکہ یزید دے فوجی آ کراہیں انہیں کوں بند کر ݙیندے ہن۔ میں ویڈیو ختم کرݨ کنے پہلے گزارش کراں کہ دنیا دی کوئی نعمت اللہ تعالیٰ دی عطا کردہ جیڑھے ویلے استعمال کرو، خصوصاً پاݨی پیوو، تو او تریہہ یاد کیتی کرو جیڑھی اوں ویلے خیام دے وچ ہئی، ٻالیں دے وچ ہئی، بیبیاں دے وچ ہئی، یا جاں نثاران حسین کوں پاݨی دی طلب ہئی، ہوں کوں ذہن وچ رکھیا کرو۔ اور ایں سلسلے دے وچ ہک آخری ڳالھ ہے کہ جیڑھے لوگ ہوں ویلے تسے ہن، جنہیں کوں تریہہ ہئی، او اڄ تک زندہ ہن۔ تاریخ دے اوراق دے وچ، مسلمانیں دے دل دے وچ۔ اور او جنہیں دے قبضے دے وچ دریا ہن، فراوانی ہئی، سارا کجھ ہا پیا، او دنیا دے وچ ہک گالی بݨ کے رہ ڳئن اور انہیں دا نام و نشان گھنݨ ہی تضحیک اور توہین سمجھا ویندا ہے۔ اللہ تبارک و تعالیٰ صدقہ اہل بیت دا اساݙے اتے اپݨا کرم کرے، پورے ملک دی خیر فرماوے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھسو، میکوں دعائیں یاد رکھسو۔ جیندے ہوسوں تاں کل ٻی ویڈیو چ ملسوں، جے گزر ڳیوسے معاف چا کراہے۔ فی الحال اجازت ݙیو، اللہ حافظ۔